كل ولي قال حجة بن الحسن صلواتك على أبائه في هذا الساعات كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا أين حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد ناود علي مظهر الأجائب تجد عون لك في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا الله يا الله يا الله بنبوتك يا محمد يا محمد يا محمد بولايتك يا علي يا علي يا علي أدركني في سبيل الله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب صل على محمد وآل محمد بآواز بلند صلوات اللہ پاک امام حسین علیہ السلام تھوڑی ڈیوٹی قبول نعرہ تکبیر سارے مل کے ثواب دی گل ہے ڈھیر سارا ثواب ہے نعرے چ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بل نعرہ حیدری یا علیہ السلام بادشاہ حسین تو وسنے رکھے دعا ہے ایک بانیان کا صفحہ عذاب چھایا زاکرین عزام دا پڑھیا عزاداراں دا سپاک مجلس چ آیا پاک بی بی بطول اپنے دربار چ قبول و منظور فرماوے بہت بڑا عمل ہے مجلس حسین ذکر حسین مجلس نام حسین تے منصوب ہے تھکے تو نہیں بیٹھے ہو پکھا این چکر مجلس امام حسین علیہ السلام منصوب ہے بادشاہ حسین دے ناں تے ذکر ایتھے توحید دا وی ہوندا ہے نبوت دا وی ہوندا ہے امامت دا ہوندا ہے پانچ بارہ چودہ دا ذکر ہوندا ہے مگر نام حسین تے کیوں منصوب ہے توجہ ہے تو کافی ٹائم دی میلے شروع ہو سی محرم دے بند لوگ تھکے ہوئے بھی ہیں اصحاب تھکے ہوئے ہیں ڈھیر ساری تھکان ہے بہادری سمجھ کے ڈیوٹی دینی ڈھیر چیر تو تکلیف نہیں دینی ٹھیک چونکہ بادشاہ امام حسین علیہ السلام نے سرزمین کربلا تے قربانیاں اتنی دیتیاں ایک لاکھ چوبی ہزار پیغمبر دین دی محنت بچائی ہے بادشاہ حسین نے لوار صاحب امام حسین علیہ السلام سرزمین کربلا تے اہم کسے اقتدار دی خاطر نہیں آئے کیونکہ میں ایک ہندو دی تقریر سنی ہے عشر محرم دے دوران اس کے بے امام حسین علیہ السلام جو پاک محمد مصطفیٰ مسلمانوں کے نبی تھے وہ ان کی اولاد میں سے تھے ان کے نواسے تھے تو مسلمانوں نے اس کو شہید کر دیا بے گناہ شہید کر دیا جس کا کوئی ایسا کوئی ہر بندہ ہر طریقے چ اس آخیا بھائی اقتدار دی خاطر کسے لالچ دی خاطر جنگ کردا ہے تاریخ اسلام وچ اے بات نہیں کہ امام حسین علیہ السلام کسے اقتدار واسطے جنگ کیتی ہو تو اتھوں پتہ لگا ہن ہندو تو منیا ہی نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ تو اس نہیں پڑھیا پڑھے تو مسلمان ہے ہندو حقیقت بات کیتی ہے انسانیت علی انسان ہونے کے ناطے سر تو ہلا چھوڑو چلو
ਇੰਜ ਬੈਠੋ ਜਿਵੇਂ ਟੀਵੀ ਵੀ ਖਿੰਦਾ, ਮਕਸਦ ਬੋਲੋ ਚੱਲੋ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਿਆਂ ਰੱਖੇ, ਤਵੱਜੋ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ। ਉੱਥੇ ਚੁੱਕੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੁਣਦਾ ਬੈਠੋ ਵੀ ਕਿਸੇ ਜ਼ਾਕਰ ਆਲਿਆਂ ਨੂੰ, ਤਾਂ ਉਸ ਤੋਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਣਾ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਤਾਂ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਅੰਦਰ, ਉਸ ਤੋਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਖਣਾ ਵੀ ਬੁਲੇਨ ਤੇ ਬੈਠੇ। ਜਿਵੇਂ ਸੁਣੋ ਸਾਂਝ ਕੇ ਸੁਣੋ, ਬਹਿ ਕੇ ਸੁਣੋ। ਹੁਣ ਮੈਂ ਤਾਂ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਖਲੋਤਾਂ ਲਾਈ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ। ਹਾਂ, ਉੱਥੇ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਖਣਾ। ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਬਾਈ ਦੀ ਗੱਲ ਬਾਤ ਚ ਵਜ਼ਨ ਹੋਵੇ ਤਾਂ ਬੋਲ ਪਵਿਆ, ਨਹੀਂ ਤਾਂ ਬਿਸ਼ਕ ਦੇ ਪਿੱਛੇ ਮੂੰਹ ਗਰਬ ਹੋਇਆ। ਹਾਂ, ਨਹੀਂ ਤਾਂ ਕਿਹਾ ਬਈ ਠੀਕ ਹੈ। ਉਸ ਕਿਹਾ ਇਕਤਦਾਰ ਵਾਸਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਨਹੀਂ ਨਿਕਲੇ। 72 ਸ਼ਹੀਦ, ਜਿਸ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਰਿਵਾਇਤ ਵਿੱਚ ਮਸ਼ਹੂਰ ਜੋ ਹੈ 72 ਤਨ ਸ਼ਹੀਦ ਕਰਾਏ। ਗੱਲ ਮੈਂ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਉਸੇ ਦੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ। ਉਸ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਜੰਗ ਕਰਨ ਜਾਵੇ ਉਹ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਧੀਆਂ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਜਾਵੇ। ਹੁਣ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹਿੰਦੂ ਦੀ ਬਾਤ ਹੈ? ਹਿੰਦੂ ਦੀ ਸ਼ਹੂਰ ਰੱਖਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਜ਼ੀ ਸ਼ਹੂਰ ਇਨਸਾਨ ਹੈ, ਮਜ਼ਹਬ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਆਖਿਰ ਅਸੀਂ ਸੁਣਨੀ ਹੈ, ਇਹ ਤਾਂ ਸਾਰਾ ਕੰਮ ਹੀ ਸ਼ੀਆਂ ਦਾ ਹੈ। ਇਹ ਮਾਤਮ ਮਜਲਸਾਂ ਟੈਂਟ ਲਾਉਣੇ ਲੰਗਰ ਜ਼ਾਕਰਾਂ ਨੂੰ ਸੱਦਣਾ ਸਾਰਾ ਕੰਮ ਹੀ ਸ਼ੀਆਂ ਦਾ, ਸਾਡਾ ਕਿਆ ਕੰਮ ਹੈ ਉੱਥੇ ਜਾਣਾ ਜਾਂ ਕਰਨਾ? ਨਹੀਂ ਮੇਰਾ ਵੀਰ, ਇਹ ਸ਼ੀਆਂ ਦਾ ਇਕੱਲਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਹੀਂ, ਮੋਸੇ ਇਨਸਾਨੀਅਤ ਹੈ। ਬੰਦਾ ਤਸੱਲੀ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਜਦੋਂ ਸੋਚੇ ਨਾ, ਉਦੋਂ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈ ਸਲਾਮ ਕਿਸ ਅਜ਼ਮਤ ਦੇ ਮਾਲਿਕ ਹੈ ਔਰ ਕਿਸ ਵਾਸਤੇ ਕਰਬਲਾ ਚ ਇਤਨੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਮਜ਼ਹਬ ਦੀ ਬਾਤ ਹੀ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਫਿਰਕੇ ਦੀ ਬਾਤ ਹੀ ਨਹੀਂ। ਅਗਰ ਫਿਰਕੇ ਤੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਬਾਤ ਹੁੰਦੀ ਤਾਂ ਮੁੜ ਮੁਸਲਮਾਨ ਸ਼ਹੀਦ ਕਰਨਾ, ਕਲਮਾ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ, ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੈ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਵਾਸਾ ਹੈ, ਵੇਦੇ ਦੇ ਮੋਹਰ ਨਬੂਵਤ ਸਵਾਰ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੈ। ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਆਈ, ਬੰਦੇ ਵਿੱਚ ਜੰਗ ਦੇ ਮੌਜੂਦ ਹੀ ਹਨ, ਜਿਹਨਾਂ ਅੱਖੀ ਨਾਲ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੋਹਰ ਦੇ ਨਬੂਵਤ ਸਵਾਰ ਹੁੰਦਿਆਂ ਡਿੱਠਾ ਹੈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਮੁਹਰਮ ਨੂੰ ਬੰਦਿਆਂ ਦੀ ਬਾਂਹ ਫੜ ਕੇ ਆਖਿਆ ਵੀ ਤੂੰ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸ ਜਾ, 6 ਲੱਖ ਜਾਂ 9 ਲੱਖ ਜਿਹੜੀ ਫੌਜਾਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋਈਆਂ ਖਲੀਆਂ, ਤੂੰ ਤਾਂ ਦੱਸ ਜਾ, ਤੂੰ ਉਸ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਆਓ, ਉਸ ਸਫ਼ ਵਿੱਚ ਤੂੰ ਫਲਾਂ ਫਲਾਂ ਨੰਬਰ ਵਾਲਾ ਨਮਾਜ਼ੀ ਆਓ। ਇਤਨਾ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਉਹਨੂੰ ਦੱਸਿਆ, ਤੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਬਚਪਨ ਦੇ ਵਿੱਚ ਨਾਨਾ ਮੇਰਾ ਸਜਦੇ ਚ ਆਈ ਤੇ ਮੈਂ ਹੋ ਗਿਆ ਸਵਾਰ, ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਸਜਦਾ ਵਧਾਇਆ, ਤੂੰ ਵੀ ਨਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਉਠਾਈ ਮੁੱਕਰ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਬਚਪਨ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਬੋਲੋ ਅੱਜ ਹੁਸੈਨ, ਉਠਾਈ ਮੁੱਕਰ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਬਚਪਨ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਬੋਲੋ ਅੱਜ, ਬੰਦੇ ਮੁੱਕਰ ਗਏ ਜਾ ਕੇ ਪਤਾ। ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਮੇਰਾ ਭਾਈ? ਹਕੀਕਤ ਖੌਫ, ਇਕਤਦਾਰ ਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖੌਫ, ਕੁਝ ਲਾਲਚ, ਸਮਝ ਆ ਗਈ। ਇਮਾਮ ਮਹਦੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਆਉਣਾ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ 1313 ਜਦੋਂ ਮੋਮਨ ਹੋਏ ਫਿਰ ਜ਼ਹੂਰ ਹੋ ਸੀ, 313। ਇਹਦਾ ਮਕਸਦ ਇਹ ਵੀ 313 ਪੂਰੇ ਹੋਏ ਕਿ ਇੰਜ ਨਾ, 313 ਜਣ ਪੂਰੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ। ਬਈ ਅਕੀਦਾ ਰੱਖਣਾ ਬੜਾ ਔਖਾ ਹੈ, 5, 12, 14 ਨੂੰ ਮੰਨਣਾ ਇੰਨੀ ਸੌਖੀ ਜੀ ਬਾਤ ਨਹੀਂ। ਬੰਦਾ ਸੋਚਣ ਪੈ ਜਾਵੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ, ਸੋਚਦਾ ਰਵੇ ਸੋਚਦਾ ਰਵੇ, ਛੋਟੀ ਜਿਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਇਨਸਾਨ ਦੀ, 50-60 ਸਾਲ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, 70 ਅੰਤ, ਚਲੋ 100 ਲਾ ਲਓ ਤਾਂ 100 ਸਾਲ ਵੀ ਸੋਚੇ ਤਾਂ 5, 12, 14 ਸਮਝ 'ਚ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਸਮਝ ਆ ਕੇ ਬੜੇ ਬੜੇ ਦਾਨਸ਼ਵਰ ਇਸ ਗੱਲ ਦੀ ਤਹਿਕੀਕ ਕਰਦੇ ਰਹੇ, ਸੁਚੇਂਦੇ ਰਹੇ, ਮਗਰ ਮੁਸਲਮਾਨ ਅਜ਼ਮਾਇੰਦੇ ਰਹੇ, ਪੁੱਛਦੇ ਰਹੇ। ਯਾਨੀ ਕਿ ਮੰਨਿਆ ਮੰਨਣਾ ਬੜਾ ਔਖਾ ਹੈ, ਸਵਾਲ ਕਰਨੇ ਬੜੇ ਸੌਖੇ ਹੋ ਜਾਂਦੇ। ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ? ਸਕੂਲੇ ਤੋਂ ਬੈਠੇ ਹੋ ਨਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਮੈਂ ਆਪਣੇ ਮੌਜੂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਵਾਂ।
بادشاہ امیر حسن، امیر حسن امام حسن علیہ السلام دا ورود ہویا ہے دربار وچ، توجہ ہے، لوگاں دے وچ چیما گوئیاں بے بادشاہ امام حسن سرکار جدن دربار وچ آسن۔ بھائی گل ہے، ہر بندہ علاقے دا کوئی ہوئے نا، اے چھوٹا جا علاقہ ہے، اس علاقے دا ہر بندہ چاہتا ہے کہ میری سرداری جڑا بڑے بڑا تھوڑا جو آکھے میں سردار بنا، کوئی اکسی میری چتراٹ ڈھیر ہوئے، ہر بندہ اس چکر چلانا ہے۔ یہ حقیقت بات ہے، میں غلط نہیں گل کر رہا، یہ دنیا دار ہے۔ عرب دے دستور دے مطابق جڑے عرب دے بڑے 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 چوہدری ہاں، بڑے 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 سردار ہاں، وہ دن پہ لوگ ساڈے کول تے گل پوچھتے کوئی نہیں، پانچ بارہ چودہ کول جاندے نا، انہاں پنجاں تو جا کے پوچھدے نا، ساڈی تے گل اٹھوائیں دی اٹھائیں کھلوتی ہے۔ یہ اپنی سرداری واسطے اور سرداری سکہ جماون واسطے افر لوگ انہاں رکھے ہوندے ہن بھائی، جی ساڈی دربار دے وچ تسی درباری بن کے ساڈی تعریف کرو، لوگوں دے ذہناں دے وچ ساڈا مقام بناؤ، کیونکہ جڑا اللہ دی طرف مقام ہوندا ہے وہ اور ہے، جڑا لوگ دنیا دی طرف ہوندا ہے وہ اور ہے۔ سمجھ آ گئی؟ بادشاہ امام حسن بادشاہ دا ورود ہویا معاہدہ امن واسطے، ایسا کیا گل ہے، درباریاں نو آکھیا بے پردے، ہن ایڈا وڈا دربار آئی، پردے پتہ نہیں کیڈے کیڈے شاہی دربار بنے ہیں، ایڈے سونے وڈے پردے ہو سن، دربان لگ کھلوتے ہو سن، ایسا کیا بے مولا حسن امام جدن گیٹ مین دے اندر آویں نا، تساں پردے نہیں ہٹانے، توجہ ہے تہاڈی، پردے نہیں ہٹانے۔ امام حسن بادشاہ دا ورود ہویا ہے، ایک جھونکا ہوا دا ایسا چلیا ہے نا، یہ جیڈے وڈے پردے آن یہ راہ دین دے گئے مولا نے، ہٹ گئے پردے، مولا دا ورود ہویا دربار دے وچ۔ ہن موڑے نال دا پروگرام بے استقبال نہ کر سیں، یہ انج کرسیاں سمے تو ٹھکلو تھے، امام دا نزول ہویا، بادشاہ دی کرسی لگی، مولا فرمایا بیٹھو، سارے بہ گئے۔ یہ آدھا گل سنو بھائی، میں بھی امیراں، توجہ اس سے غلط کرنی ہے، یہ آدھا میں بھی امیراں اور حسن بھی امیر ہے، میں بھی امیراں اور حسن بھی امیر ہے۔ مولا حسن بادشاہ نے اس دے پاس ویکھ کے جڑی گل کیتی، بیٹے بہ جا، جڑی گل کیتی ہے بے میں بھی امیراں مولا حسن بھی امیر ہے، مولا فرمایا میں تو امیر ہاں، میرا بابا علی ہے، نانا رسول ہے، ماں بتول ہے، آ میں ڈساواں میں کون ہاں اور تو کون ہے، توجہ ہے۔ ہن ایک ڈھیلا جیا نعرہ چ مارو بھائی، گواٹی نوں پتہ نہ لگے تے میں قصیدہ، تو کہا ہم کہا
نے کہا میرا بھائی حسین میرا نانا نبی میرا بھائی حسین میرا نانا نبی میں حسن مجتبا میرا بابا علی میں حسن مجتبا میرا بابا علی میری ماں سیدہ تو کہا ہم کہا تو کہاں ہم کہاں عرض کرے بچپن میں ایک شیخ سے کہنے لگے حسن اوقات کی بسات کا محور تلاش کر اوقات کی ٹھیک ہے بسات کا ٹھیک ہے محور تلاش کر اوقات کی بسات کا محور تلاش کر مولا دن نیچے اتر یہ ممبر نفس رسول ہے باپ کا تو باپ کا ممبر تلاش کر تو کہا ہم کہا تو کہا ہم کہا تو کہا ہم کہا تسی تو ہولے نہیں تسی تو بارے بیٹھے ہو عرض کر رہے ہیں فخر کی بات کروں ناز کروں بھی کس سے ایسا کوئی بھی نہیں ہے مولا فرمائے دن خود کو میں تولوں جس سے برے دربار ہے دن ایسا کوئی بھی نہیں ہے خود کو میں تولوں جس سے مولا فرمائے دن اپنی عظمت پہ کیے تبصرے جتنے تم نے میرے گھوڑے کے فضائل ہے زیادہ اسے تو کہا ہم کہا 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 تو کہا کوئی سوچ ہوا تو نہ ساؤنڈ ہی ہو جائے لائم سا ساکر اگے تھکے ہوئے انہوں نے اکسا بس ہوں تھوڑی کش رہی ہے ایک گل کوئی سوچی سمجھی گل ہے یہ بھائی ساؤنڈ یہ میں آج وا پیا پہ تو کدی آج تو ڈٹھا ہی نہیں بھائی ذاکر اگے محرم دے تھکیو بابا جی اے تو خشک ہوندا وا تے نہیں زور پتہ سمجھ نہیں لگدی اے تو سینے دا زور بول نہیں سکیندا کھلا آواز کوئی نہیں رہندا جیو پے اچھا کیویں گزاراں کرنے آ اوکھے سوکھیاں مولا حسین تو نوستے رکھے اچھا بھائی سبحان اللہ مولا نے فرمایا تو کہاں ہم کہاں آواز تو ہی تین بسل بھر نہیں پہ تو کہاں ہم کہاں تو کہاں ہم کہاں تو کہاں ہم کہاں ہوں میرے لے پاس بے کمال فرمائے دل چاند تاروں کو در پہ بلاتے ہیں چاند تاروں کو در پہ بلاتے ہیں ہم ٹھوکروں سے بھی مردے جگاتے ہیں ٹھوکروں سے بھی
پہ مرتے جگاتے ہم تیرا شجرا نصب حشر تک لا پتا تیرا شجرا نصب حشر تک لا پتا ہم خدا کا پتا تو کہا ہم کہا جیو پے زندہ سلامت رہو لفظ دی سمجھ تاں دی کھڑی ہو چلو لفظ دی سمجھ آندی رہے بادشاہ دل تو کہاں ہم کہاں گل یاد ہے نا جلے اس آکھیا میں بھی امیر اور حسن بھی امیر گل اس تے رکھنی ہے تو کہاں موازنہ اس کیتا نا بھی اسی برابر ہیں اس آکھیا سڑی شان عظمت برابر ہے مولا فرمایا نہیں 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 بڑے دربار اچ مولا حسن سرکار نے اپنی گل کر کے لوگاں دے پاسے ویکھیا دن آ میں دساواں گل کھولا ساری بولا فرمایا میں گل کھول دینا مولا اس دے پاسے ویکھیا دل تم نے سجدہ کرو گے ہم نے سجدہ کرے تو یہ سارا جہاں ہم نے سجدہ کرے تو یہ سارا جہاں کہہ دے ہم کو خدا تو کہا ہم کہا جیو پہ گل خطبے تے آ گئی مولا سخی عباس سرکار نے خطبہ دیتا ہے عظمت اپنا تعارف کرایا ہے کربلا دی سرزمین تے کیونکہ جدو کوئی میدان جاویا اپنا تعارف کرایا بادشاہ انہاں دے پاس لے کے جڑی گل کیتی ہے میں او دسنا چاہنا بلند آواز نال سلوات پڑھو ہے میں مظہر کل وفا میں مظہر کل وفا نعرہ لے گا دعا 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 مظہر کل وفا نعرہ لے گا دعا جیو پے زندہ و سلامت رہو میرا نام عباس ہے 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 میرا نام عباس میرا نام عباس ہے درد میں پسر ہاں ہے درد جیو پے میں جتھے میں پڑھدا پیا ربانی صاحب اس خرج اچ میرا اندازہ ہے کوئی کوئی نعرہ چمرا وے میں خرج اس تو بھی اونچا کر دے سا جتھے میں پڑھدا پیا میرا نام عباس ہے میرا نام عباس ہے میرا نام اگے بھی قصیدہ شروع کر میرا نام عباس ہے میرا نام عباس ہے میرا نام عباس ہے میرا نام عباس ہے
میں مختار اس فوج دا میں سالارا اس فوج دا میں سالارا میں غازی علم بردارا میرا نا عباس میرا نا عباس اجلے حد بلند کر کے حیدری دو جنا را حیدری تری جنا را حیدری سونڈا لیا چوتھا نا را حیدری پنجواں نا را حیدری میرا نا عباس رب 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 ایک قصیدہ ہور سنا چھوڑا ہے لا دیتا ہی نہ کھڑا میاں تھک تو نہیں گئے ہوں جڑا میں قصیدہ پڑھنا ہے اس دے وچ پھر بھی اس تکلیف کرو سارے بعد شروعات پڑھو سلوار ڈلی پڑی سر قصیدہ نہ پیا ترکی پڑھو نہیں سارے رل کے پڑھو اتنے دو ترا بر کے ہیں رہ گئے تو رب رب کرتا ہے سمے آ جی جی تھوڑا تھوڑا بولیں دے آؤ سائیں بسم اللہ کتنا تریا کسی ایک ساؤنڈ والا بندہ ہور چا تبدیل کرو تو میں پانچ ہور پڑھ سکنا بھائی اے بندہ میرے ایسا گفتی کھلا اوکھی گل ہے اچھا بھائی تو رب رب کرتا ہے کر کے لوڑی بدا تو رب رب کرتا ہے کر کے لوڑی بدا تو رب رب کرتا ہے کر کے لوڑی بدا تو رب رب کرتا ہے کر کے لوڑی بدا اور رب تعالی دا ہے علی تو چھوڑے بدا شیر پڑھنا چاہنا کیا بات ہے کیویں بھائی اور رب تو حسین لال بندا نبی دے چین لال ملدا
پایا زندہ و سلامت رہا بادشاہ حسین تو وسنے رکھے شیر پڑھنا چاہنا طاقت نہیں سا مکے کھلے بسات نہیں بادشاہ حسین جانے تلین جانے زندہ و سلامت رہو شیر بہت بڑا پڑھنا چاہنا کہ میں بھائی نہ روزہ کئی نماز ہوتی اگر دانے نراز ہوتی دشمن بے عمل کر جو ہے روڑی یہ پہ بادشاہ حسین تم بستے رکھے ہاں صبح شام رو کے ہو منگی کر مومنا دعا ہن تشا لو سے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشا لو سے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشال سے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشال سے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشال سے گھر حسین دا زیادہ نہیں صرف دعا منگنی ہے منگی کر مومنا دعا ہن تشال سے گھر حسین دا صبح شام رو کے منگی کر مومنا دعا ہن تشال سے گھر حسین آدھی رہی گرم ہوائی گشرا بھی
ਜਦਾਂ ਵਿੱਚ ਕਰਬਲ ਦੇ ਹੋ ਪੈ ਲੋਟੀ ਗਈ ਵਿੱਚ ਖੈਮੇ ਦੇ ਰਸ਼ਾਈ ਬਿਮਾਰ ਡਿੱਠੇ ਫਿਦਕ ਦੇ ਡਾਕੂ ਵਿੱਚ ਖੈਮੇ ਦੇ ਰਸ਼ਾਈ ਬਿਮਾਰ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਸਾਡ ਮਾਰ ਅਬਾਸ ਬਿਰਾ ਕੋ ਤੜ ਬੱਲੇ ਵਾਲਾ ਪਿਆ ਸਮਾਨ ਲੁੱਟੇ ਦੇ ਹੋਰੇ ਅਸ਼ ਮਿਲਾ ਦੇ ਵਲ ਵਲ ਕੇ ਆਉਣ ਦਿਮਾਗ ਤੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਸਾਡ ਮਾਰ ਅਬਾਸ ਬਿਰਾ ਕੋ ਤੜ ਗਿਆ ਸੀ ਕਿਨ ਗਏ ਹੋ ਤੜ ਪੱਲੇ ਦਾ ਨਿਗਰਾਨ ਕਿਨ ਗਏ ਉਹ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਔਖੀ ਨਮਾਜ਼ ਅਲੀ ਦੀ ਧੀ ਪੜੀ ਗਈ ਔਖੀ ਨਮਾਜ਼ ਅਲੀ ਦੀ ਧੀ ਪੜ੍ਹੀ ਹਰ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆ ਮੰਗਦਾ ਮੇਰੀ ਸੈਨ ਕਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗੀ ਕਮੀ ਨੇ ਖੈਮੇ ਕੋ ਅੱਗ ਲਾਈ ਚਾਦਰਾਂ ਤਾਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਚਾਦਰਾਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਹੋਇਆ ਮੇਰੀ ਪਾਕ ਸੈਨ ਮੁਸੱਲਾ ਇਬਾਦਤ ਤੇ ਆਈ ਦੁਆ ਮੰਗ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ ਬੀਬੀ ਆਦੀਆਂ ਪਈਆਂ ਪੜ੍ਹਦੀ ਪਾਕ ਹੋ ਨਮਾਜ਼ ਤੜੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬਾਜ ਰਿਦਾ ਦੇ ਤੇ ਮੇਰਾ ਰੱਬ ਅਕਬਰ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਲਫਾ ਮੇਡਾ ਰੱਬ ਅਕਬਰ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਲਫਾਜ਼ ਦੁਆ ਦੇ ਦੁਆ ਕਰੀ ਮੰਗੀ ਮੇਰੀ ਪਾਕਸ਼ਾਹ ਨੇ ਦਰਬਾਰਾਂ ਦੀ ਕਰੇ ਆਪ ਮੜੀ ਇਮਦਾਦ ਮਲੀ ਦੀਆ ਓ ਮੈਂ ਵੱਡੀ ਪਰਦਾਰਾ